يا أمير المؤمنين عليه السلام أدركني في سبيل الله دعائے ظهور برائے حجت خدا اللهم صل على محمد وعلى محمد اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه الطاهرين المعصومين في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وناصرا وقائدا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك بحق دم المظلوم اللهم افعل بنا ما انت اهله ولا تفعل بنا ما نحن اهله اللهم صل على محمد وآل محمد فعجل فرج آل محمد أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمطيعين والنار للمعاندين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الذي قال سبحانه في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين والصلاة والسلام على جميع الأئمة الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم ملعونين من يوم عداوتهم إلى يوم الدين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد فقد قال جعفر الصادق عليه السلام من أحب عليا بذاته من القلب هو المحب ومن أحب عليا بصفاته هو الشيا صلوات خالق کائنات بحق محمد و آل محمد تسان تمام مومنین و مومنات دا اس پاک مجلس چورایا قبول فرمایا آنی مجلس محترم بھائی صابر حسین انصاری راندی یہ دو روزہ محنت نوکری لنگر خرچ اخراجات نظران یاداں یہ سارا اہتمام آل محمد دربار قبول انہ دے مرحومین نو خداوند عالم مغفرت فرما اور اس دے رزق و مالچ خالق برکت عطا قیامت دے دن احکم الحاکمین بادشاہ
ہر مومن نو لوائے حمد چھان نصیب مریے حسین حسین کر دے اور اٹھی ہوئی علی علی ایک صلوات پڑھو ٹائم تو میں کل ایک بجے دا کھیا لیکن بانیان دی طرف بھول تھوڑی گئی تغیر تبدل جا بن گیا پر برام بار صورت الحمدللہ بہت بڑی تعداد محبان آل محمد دی کہ میں ہن دی مجلس وچ چھویں آقا دا ایک فرمان پڑھیا میرا ساری زندگی جڑا معمول رہا ہے مجالس دا وہ میری قوم دے بچیاں تو لے کے بڈھیاں تک پتا ہے کہ ترائی رہن حصے تین حصیاں تے میریاں تقریراں مشتمل رہیاں سب تو پہلے شان آل محمد اس تو بعد فرمان آل محمد تے آخر تے ارمان آل محمد اے میرا معمول رہا ہے پہلے اور شان آل اے جڑا میں فرمان پڑھیا ہے ساریاں جڑیاں چار کتبیں کتب اربع جنن وا دین استفسار من لا یذر الفقی کافی کاف اے میرے چھویں آقا دے فرامین من لا یذر الفقی بہت بڑی اور معتبر کتاب ہے جویں ادے سیاہ ستہ ہے نا بخاری مسلم وغیرہ ادے ساریاں اے ہیں انہاں دے وچ صرف فرامین معصومین آج ایک فرمان میں پہ پڑھنا چھویں آقا دا میرے آقا نے ایک ونڈ کی تھی ہے محب علی اور شیعہ علی اللہ تیو ہی سمجھتے آتے ہیں نا بھئی کش آئے محب علی شیعہ علی شیعہ علی محب علی لیکن امام پاک نے تھوڑی جی ونڈ کی تھی ہے محب دی اور شیعہ دی فرمیدن من احبا علیا بذاتہی من القلب هو المحب جیڑا بندہ علی دی ذات نال دل چ محبت کرے بڑی مہربانی ہے خدا لوکاں دی جڑے انہاں رکھیاں موضوعاں تے بولدے ہو کرنا قوم تے چست لگی ہوئی ہے چس آوے تو واہ واہ نکل دی ہے کوڑیاں کوڑیاں گلنا ہوں دی آنے نا تے کون واہ واہ کرتا ہے بار خورا تواری مہربانی دل چو محبت کرے دل چو علی دی ذات بس ہر بندے دی ایک ذات ہے ایک صفت ہے اے میں تواڈے سامنے بیٹھا ممبر دتے مقبول حسین ڈھکو کوئی بندہ پوچھے کہ بلا حبیب شاہ رکھوں کہ کیڑا مقبول حسین تے اے فرماویں جڑا ذاکر امام حسین اے میری ذات وجود تے اے ذکر آل محمد میری صفت جڑا علی دی ذات نال تے او وی دل چوں ایتھوں گلیوں اتاں نا جڑا گلیوں اتاں ہور ہوے تے اندر ہور ہوے او منافق ہوندا اور منافق دا ہی دسی ونجا کیا مقام ہے کیڑی شان دا مالک منافق آسمان امامت دا پہلا چند ملک ولایت دا پہلا والی مذہب شیعہ دا پہلا امام نہ منن والیاں دا بھی مشکل کشا اے اگوں ایک لفظ ہور بھی نا
منن والیاں دا وی مشکل کشا تے اصلی امیر المومنین لكن میں کافی اللہ اکبر مالک کائنات تانوں ہمیشہ سلامت رکھے اے میں اکثر اکرنا لوگ جاہل مخلوق نو اج تائیں یہ پتہ ہی نہیں لگا کہ امیر المومنین آدھے کہہ اسے واسطے میں برتر منبر آدھونا اپنے بھراوانوں ارکینوں عزیزانوں کہ امیر المومنین دا پوچھنا ہونے تا ساڑھے کئی عالم تو ہی نہ پوچھو ساڑھے کئی ذاکر تو ہی نہ پوچھو ساڑھے کئی حسبی نسبی شیعہ بال تو پوچھو جسنا ماں علی علی کر کے دودھ پیوایا او مال دتائی تھی کہ آدم تلے کے عیسیٰ تک کل نبی جیندی اٹھی کے تعظیم کرن اسن دین اسلام پاک محمد آتے جیندی کل نبی ایک قد نہیں کل بام زبی اللہ ہوئن تے خلیل اللہ ہوئن تے صفی اللہ ہوئن کل جیندی اٹھی کے تعظیم کرن حسن الدین اسلام پاک محمد آدن تے جیندی پاک محمد اٹھی کے تعظیم کرے حسن فقہ جعفریہ پاک زہرہ آدن تے او پاک زہرہ جیندی جتی جوڑ کے اگو رکھے حسن مذہب شیعہ امیر المومنین امیر المومنین دے کولوں پہ پوچھتا ہے صحابی مولا تسیں اک دن خطبے وچ پہ فرمیندے آئے کہ اللہ دیاں ساریاں مخلوقاں تسبیح کر دیاں اللہ دی تسبیح کر دیاں فرمایا بھائی میں آپ تے نہ آدھا پیا اللہ آپ پہ فرمیندا ہے قرآن یسبحو للہ ما فی السماوات و ما فی الارض کہ میریاں ساریاں مخلوقاں تھوڑی جی تبدیلی ہو گئی ہے نا پروگرام میں اگے میرے بعد قبلہ آغا صاحب آئے ہیں اور پھر حافظ صاحب تشریف لایا ہے مقصد ہے کہ ذاکرین تے علماء بہت کافی بیٹھن مولا تواڑیاں بھی زندگیاں کرے تے پڑھانا لیندیاں بھی زندگیاں ہوئے جلتا تھا شام تک بلکہ شام تو بعد تک کوئی جاری رانا ہی رانا اچھا جی فرمائندے ہیں اوتے اللہ آپ پہ فرمائندا ہے قرآن کہ میری ساریاں مخلوقاں تسبیح کر دیا اس کے مولا یہ گل تو میں تو پھر میں پوچھنا چاہنا بھی چلو دنیا مخلوقاں دویاں ہو تو تسبیح کر دیا کر دیا تے آئے کتا تے سور تے پلیت ہیں نجس الین تسی سارے جاندے ہو نا ترائے نجس الین ان ترائے نجس الین دا مطلب ہے یعنی بالکل پلی پلیت دے پلی کافر
کتا کافر کتا تے خنزیر کافر واسطے رعایت اللہ نے دے دیتی ہے کہ جدو کلمہ پڑھ دے وے پھر وہ پاک ہو گیا تے کتا تے سور پاک نہیں ہوندے باویں جیڑے دریاواں وچ لے ونجو جتھے لے ونجو کدائیں دریاواں چھوڑ سمندر وچ لے ونجو سور اوری پاک نہیں ہوندے سور جھنگ دا ہوے تے باویں تلا گنگ دا ہوے دادا تے نارے مریں دے ہو میں 18 سالا دا چور ہو گیا بڑھا کیا بڑھا ہونا ہی نہیں بڑھا تو ہوندا ہے دشمن اہل بیت ہو بڑھے پا چنگی شاہ ہوندا تے کوئی ایک قد دادری لمبی جیڈا بڑھا جنت وچ تے لب پے نا صفائی کل جوان اور سرداری حسنین شریف ہے تو مولا تسیں پھر ہوتا ہے اونا دی کیڑی تسبیح پھر میں نے ہی تسبیح پڑھ دیا کتا ہی پڑھ دا ہے تے سوار ہی پڑھ دا ہے کتا کیڑی تسبیح پڑھ دا ہے فرمایا کتا بیتا دا ہے الحمدللہ اللذی جعلنی قلبن ولم یجعلنی خنزیرا شکر میرا اللہ میں نے کتا بنایا ہی خنزیر نو بنا سوار نو بنا صحابیاں کہ مولا ایک کتا آپ افضل سمجھتا ہے سوار نال اے جو آدھا پہ شکر ہے میں نے کتا بنایا ہی تے خنزیر نو بنایا اے آپ اچھا سمجھتا ہے افضل سمجھتا ہے فرمایا ہاں ہے اچھا ہے بھی صحیح افضل ہے ہی صحیح اسے ایک وصف کی ہو جیا چنگا ہے کتے کہ با وجود کتا ہوں تے جنت دے دروازے تے گیا بیٹھ نہ پلیت ہے نجس اندر نہیں جنت دے بیچ نہیں نا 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 کسے مفسر نہیں لکھے دروازہ ہے جنت کیونکہ کافر مشرک منافق نجس العین جنت دے بیچ نہیں جا سکدا تے پنجواں دشمن عالم ہوں تے جنت دے بیچ نہیں جا تے بیراواں جنت دا دروازہ معمولی شاعر ہونا ہے نا اے گیا بیٹھ جنت دے دروازے ایس علاقے دا کوئی مومن جنت وچ داخل ہوندیاں ڈٹھا سی سجے پاسے کتا بیٹھا کھلو کے پوچھدا ہے تو تا کتا ہے او دا کہتے میں کدوں آکھیا میں بندا جڑا بندہ آئے سر اگلاندہ بیٹھا ہے اس نے کہ پتہ ڈھکو غریب کی یادہ بیٹھا یہ میں کتا ہوں کہ کتا تے تو جنت دے دروازے تے یہ کی میں کتا دا تو اشرف المخلوق ہے تے گل میں تو میں پوچھنا یار دستا سے یہ سکے جے میں ہی دفنا ہے تو میں اور کم کی نہیں کیتے
میں کتا ہم میں کتیائی چھوڑی یہ دروازہ ہے جنت دے صرف ایک منٹ کتیائی چھوڑی کیونکہ میں مالکاں دے نال چنیا او مالک میرے غار وچ وڑ گئے محبوبے تے بہرے پچھو فوجی آ گئے نو اس تے کیا نو اس تے پکڑن واسطے اتھے میں کتیائی مجبور کیتا جو بھوکا چونکہ سائیاں نو کتا لگدا ہی وہ چنگا جڑا چنگا بھوکے جڑا دو من ٹاپا کھا کے واہی جھوتا پہ ہو گیا وہ تم تگلے پہ غیرت آ دیتے کتیائی مجبور کیتا جو بھو چھیمی حس نما کھلا لیا دی اس میں نو روکی آئے ہر جا دا بھوکنا چنگا نہیں ہے یا خطابت منہ نال بولن دا نام ہوندا ہے کسی جوڑو کراٹے دا نام خطابت نہیں ہوندا تہاڈا ہی قصور کوئی نہیں تو ممبر والے لا ہی جوڑو کراٹے دے چھوڑ بھائی چاٹاں تے مکاں تے جم تے درب دے دن تے نچائیں سواد تان بھی نہیں آ نہیں تے او کھاتا کوئی بس ہمت میں چھوڑ دتی فطرت بدل دتی کتیائی چھوڑ دتی میں چپ کر کے بیٹھ گئی اکھی نوٹ کے پیر لمبے کر کے میرا ان بہنا اللہ نو ان پسند آیا جو اس میرا قرآن جو فوٹو چھے اور پڑھو تلاوت قرآن شریف دے یہ لفظ ان قلبہم باسطن ذراعیہ بالوسید اصحاب کہف دا کتا لمبے پیر کر کے اتے منہ رکھ کے چپ کر کے بیٹھے میرا نام تفسیر ہے آ گیا کتمیر میرا رنگ بھی لکھی گیا رتا تے چٹا ڈبو میں مثال بن گیا ہوں قیامت تک جدہ نے کہیں نمک حلال دی مثال دیتی گئی تو میں کتے دی نال دیتی گئی اس وقت یہ کتا ٹھیک آتا ہے کہ شکر میرے اللہ کتا بنایا ہی تو خنزیر نو بنایا تے مولا او خنزیر کیڑی جیو ملنگ تے او خنزیر کیڑے تسبیح پڑھدا فرمایا خنزیر بیتا دے الحمدللہ الذی جعلنی خنزیرا ولم یجعلنی منافقا اللہ کام دین میرا اللہ خنزیر بنایا ہے منافق نوں یہ منافق دا مقام ہے ہن تو سمجھ آ گئی ہے یعنی کتیاں خنزیراں تو اتلا درجہ منافق دا جیڑا علی نوں اتوں ہور مننے تے اندروں ہور او دے نال نہ خنزیر مل سکدا ہے نہ کتا مل سکدا ومن احبا زیادہ اگر تفصیل وچ منیا تا بہت ساری مخلوق پڑھن والی ہے وقت میں کوئی بنگوران آنا نماز آتا ہے یا پرانے انجن جو تب دیں چھین گھنٹے دعا لیکن نہیں میں اپنے ٹائم دے اندر کہتا ہوں جو دو گلہ بات کی میں کرنی ہے نماز صاحب تو پہلے محب ہوئے جڑا ذات علی نال دل چو محبت کرے جو کچھ علی محبوب دی ہر ادا پسند یہ محبت نہیں کہ علی کچھ فرماوے تے منا نہ لا کچھ مو تے پھر میں وقت یہ بھی لفظ رکھے ہیں پہ سن تو انی شرم آندا ہے کہ علی دے فرمان دے وچار وال داڑھی دے نہ رکھا دا سب تو سب کھا کام چلو نماز تے موڑی کچھ نہ کوئی تردد کرنا پوندا ہے وضو کرنا پیا مصلی قیام رکوع قعود چلو تو کھیلنا مطلب تیز اللہ بنائی ہے چلو اللہ دیت چا چھوڑی دا جمائن دا ہی نا تیز ہون اللہ بنا دیتی ہے تو بندہ دیت چا کرے اور لطف ہے کہ ساریا مذہبیں سننا تے علی دے مذہب وچ واجب میرے ارمان تا آخر لگتا ہے نانا جوان پترا ہو کہ سننا تالے بدھا بدھا کے کلر کا ہار تم یا کانٹا پائے باجے والے امیر المومنین فرمائے دے رو میرے محبو
قیامت دے دن اپنے نامہ اعمال کو خالی نہ لے آنا کچھ کریا ہے کچھ نہ کچھ کر لیا گیا ہے چٹا کاغذ نہ ہوئے جڑیاں کمیاں ہو سن وہ میں پوریاں کر اور بارویں جارویں سے بارے دے اخیر جے کہ رپڑ ہور بڑا پمنا قیامت لگیا گھبرا تو نہیں گئے تے چنگا قرآن رپڑ پاؤنا غیر پاؤنا ڈیر سارا کچھ مریداں لانتاں کرنیاں پیراں دے کچھ پیراں لانتاں کرنیاں مریداں دے یہ میں آپ ہوں نہ بیٹھا تھا بھی میں گل کر کے حسان نہیں نہیں قرآن دی آیا تھا استبر الذین اتبعوا من الذین اتبعوا اس دن کو یاد کرو جب تبرا کریں گے ماننے والے ان پہ جن کی وہ مرید تھے اور وہ لعنت کریں گے ان ماننے والوں کے کہ تم نے ہمیں مانا کیوں وہ کیڑا ٹائم ہونا جی تیرے لعنت دی پھوڑا ہونی اور تیرے ثواب نہ آوے جی بھائی کرن دے جس تو اگر دیہاڑا ہی کوئی نہیں بھائی اتنے تو کام بن پہ عدالت اتنے چھکڑی کو وٹر تو بندہ چیچی انگل گھٹ لینا ہاں من فضل ربی ہو گئی اتنے تو حاکم الحاکمین نے دربار اتنے تو گل لکھائی ہے آخری دیہاڑا ختم نہ کوئی اور کہیں دی سفارش نہ رشوت نہ لانی نہ دیوے اور نہ تلسن نیکیاں اعمال او حسن گھٹ یہ دل گھٹ رو دن تے فرشتے لے وے دن جہنم مالے پاس اے آپ سن کدے لئی میں دے ہو فرشتے آتے نے ایر کنڈیشن اپنے اعمال دا صدقہ جہنم چلو کوئی گنجائش کوئی وجہ کوئی بچہ فرشتے آتے نے اور کہیں نہیں تھے کچھ بھی نہیں کوئی امام آئے اگر منیندی ہے تو پھر امام بھی منیندی ہے کوئی امام آئے تو اتنی مولت دینے ہیں آپ نے امام نہیں بھوک لے اگر وہ کچھ کر سکتا نہیں ہے ویکشن دو بندیاں دے ویچ پھاتھا کرو تو اسی امام ایوی وہیں سلام کہے تھا وہ اکسی تو دی کون ہو سلام آنی چٹی یہ اکسی نواہ بادشاہ آج سمینندہ ہی نہیں پیرے پیروکار آتے پیرے یہاں کھنڈ دیتا تھا تو جناح روکے آؤ اے دیا پیرے یہاں کھنڈ دیتا جلوس روکے پیرے یہاں کھنڈ دیتا تھا کافر کافر دے فتوے لائے آئی سنیندہ ہی نہ اوپیا ایڈی بادشاہ اور چلو چھوڑو آدھے کے ہو نہ کیا کہے تیرے کو دھریشہ کہاں نہیں نیکیاں گھٹکن تے کوئی ساڑیاں پوریاں کر دے میں آتا ہوں چوکیاں گھٹکن ہے انہوں نے پانچ دا تک گھٹ ہیں امام آکسی میری ترونجا گھٹ ہے میں آپ پھاتھا کھل ہوں جیسے لو آکسی نہ میری ہیں اتنیاں گھٹکن اتھے اس تبر اللہ دین اتبا ہون او منہ نہ لے آکسن او اللہ لانت کری جی تیرا ایک پد پیچھا تھا سن اپنے مگر ٹھوڑے ہوئی کیوں اب ہم او لعنت کر کے آدمی تو اتھے لعنت ہوئے تو سا حق دے بارا چھوڑ کے میرے مگر آئے ہوئے اس دے باستے ماہ امام پہ فرمیندے ہیں کہ کچھ کر لے بھی ہے جڑی کمی بیشی جو سی او مولا فرمیندے ہیں میں پوری کرے تھا عرض کر دی مالک میرے محبہ دیاں جڑیاں کوئی کمیاں رہ گئیاں نا نیکیاں دیاں اے میری ہیں جو پوریاں چکا آواز قدرت آتی یا ایلی تیریاں بہن نیکیاں علم علم شجاعت عبادت تب کتھوں پر میں اسی باقیاں صرف محفوظ رہے ہیں یہ کھندک دی دربت کچھ بڑھ کے میرے شیعان اتھو بڑھ کے میرے شیعان تو میں اسے واتی آدھو نا بے مرنا تو ہے ہی ہے کلو نفس ذائقت الموت جدو یقین مرنا ہے تو بندہ سونا ہو کے تو مرے
کہیں اجی اے بوہے دے تے مرے جڑا اکاں دامن تے نہ جڑا محتاج خبر تو لکھ نمازاں پڑھ الحسن والحسین سیدا شباب اہل جنہ فضل دی آخری بات تے کرنا کل نفس ذائقۃ الموت ابھی تم اور تو نہیں ہو رہی ہاں جی مرنا ہے اے یقین ہے کہ اے ملک چھوڑ اور انتظار رکھی بیٹھا ہے جنت دیا جنت ہی چھوٹا جا ٹوٹا نہیں پتہ نہیں کتنی بڑی جنت وہ مشہور واقعہ ہے ایک دن جبریل عرض کیتی ہے مالک میں تیری جنت ویکھنا چاہنا سبحان اللہ حکم ہے اللہ جور ایک گھنٹہ پرواز کیتی جبرائیلی پرواز او جڑا سدرۃ المنتہا تو لاندا ہے تے چھویں اٹ نہیں ٹپن دیندا یوسف نبی نو اس پرواز نال ایک گھنٹہ میرے اللہ ہن تو تھک پیا جنت تا جا رہ گئی فرمایا نمی پر لائے نمی طاقت وقت اٹھ تو بارہ وقت ایک گھنٹہ میرے اللہ تھک گیا فرمایا نمی طاقت نمی پر تریے گھنٹے دے پرواز ایک حور نے لٹھا بھائی جبریل کے ارادہ ہے اللہ دی جنت ویکھنا چاہنا فرمانے لگی یہ ارادہ ترک کر جا اجا تائیں تا تو میرے سہن وچ بلا جیسا دا اڑیا ہے نا میں نال نال ویدی بیٹھی ہوں حالت تو میرے ویڑے چ بدائیں تے اللہ دی جنت تے بہت وڈی ہائیں جیا منی سنو بی بی تواڈا نام فرمایا سلما تو سہی کہیں دی حق کے جو فرمایا او دے حق کے بیٹھی ہیں جڑا راہ دے دروازے دے داڑیاں نال واریا ایڈی وڈی جنت دا ارادہ پک کے جو ملک چھوڑنا ہے نمازہ لکھ ویری پڑھ لیکن نماز دی اہمیت کا اندازہ لا جدانی ایک ملک تو دوئے ملک وچ وجنا ہوئے اس معاملے وچ میرے کو زیادہ سیانے لوگ بیٹھے ہو چونکہ تسیں لوگ تے بہت باہر ملک وچ ویندے ہو دو چیزاں ضروری ہوندیاں ایک پاسپورٹ تے ایک ویزا بولو بھائی نہیں گل ہے پاسپورٹ اپنی حکومت دیندی ہے اے مثلا جس بندے تلا گنگ چ وجنا اس نو پاکستانی حکومت اسلام آباد میں بنوایا ہو جتے تے وجنا ایران ہے مثال زیارت تے تا ویزا او حکومت دے جتے وجنا پاسپورٹ بنوا لیا میں سونا ٹھیک ٹھاک کراچی پہنچ گئے جہاز تے چڑھ دیا ہوں چیک ان کریں پاسپورٹ بکھایا ہو جائے ڈٹھا میرے منہ در ڈٹھا پاسپورٹ ڈٹھا کتے جا رہے ہو جی جی ایران جا رہے ہیں تے محترم تھوڑا تو ویزا تو کوئی نہیں لگ رہا اور جی تو ویزے نہیں چھوڑو تو میرا پاسپورٹ دیکھو کہنا میں سونا بنا رہا سونیاں جلدان اتوں فٹ فاٹے تلوں بھی ٹھیک ٹھاک پاسپورٹ نو ویکھو تو دی ویزے نے او واسطے نو ویزا نہیں او جی بس پاسپورٹ کافی ہے او دے نے چنڈی چوں نپ کے نا پاسپورٹ دی چنڈی چوں او منہ تے وے منہ با میں نہیں با میں نہیں با اے جتنی نماز پڑھنا ہے قیام بھاگے ترائے گھنٹے گھر اتر ہوئے تیرا پاسپورٹ ہے رکوع تیرا پاسپورٹ ہے سجدہ تیرا پاسپورٹ ہے ویزا وچ ملا ہے علی جتنے تک ویزا نہ ہو سی اے دلائی او نماز قبول نہ ہو سی میں کل بھی یہ گل کیتی ہے ہونی یہ گل کرے نہ اپنے نوجواناں جڑے علی ان ولی اللہ پڑھن والے نوجوان بچے میں پڑھایا گلاں ہی کری نہیں کی میں نے کیڑی لوڑ ہی دے جاتیاں گتاں جے دے رابراں دے فضائل دی انتہا ہی کائی نو تا
تجربہ کر کے ویکھ رہے ہو انڈیا دے جھاڑیاں گتاں جے گھر داونے نو سبحان اللہ جے دے بھرے پئے ہو ان بولڑے کروڑیاں او نہیں میں دکھ ساڈے اللہ بنا دے فضائل نہیں انہاں دی حد کوئی سبحان اللہ پھر سانو خام مخا ضرورت کیڑی تو زیادہ نقصان کیتا ہے بنا ایک علل اعلان تبریاں تے دوے جڑے نان کے مذہب وچ مولویاں نے نہ ساڈے ممبران دے ایتھے انہاں نوں اونیاں موجاں ਉਦੇ ਤਾਂ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਪਟੈਂਦੇ ਆਂ ਤੇ ਬੜੇ ਵਿਚਾਰਾਂ ਨੂੰ ਪਈਏ ਡੈਂਦੇ ਇੱਥੇ ਅੱਧਾ ਮੁੰਨਾ ਘੰਟਾ ਉਹ ਨਾਨਕੀ ਸ਼ਿਕਾਇਤ ਕਰੇਂਦੇ ਤੇ ਹਜ਼ਾਰਾਂ ਰੁਪਈਏ ਮਿਲਵਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅਬੂ ਕੌਮ ਕੀਤੀ ਵਾਹ ਵਾਹ ਤੇ ਨਾਰੇ ਤੇ ਉਹਨਾਂ ਕੀਤੀਆਂ ਸ਼ਿਕਾਇਤਾਂ ਉਹ ਕਰਕੇ ਟੁਰਵਾਂਦੇ ਨੇ ਅਜ਼ਾਬ ਕੌਮ ਤੇ ਆਵੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੂੰ ਬੇੜੀਆਂ ਤੇ ਲੱਗਤੇ ਨਾ ਬਈ ਲੰਗਰ ਅਲੀ ਦਾ ਖਾਣਾ ਤੇ ਤਰੀਕਾ ਨਾਨਕਾ جتنے میرے عزیز علی ان ولی اللہ پڑھن والے بیٹھے ہو میرے ملا علی دے قائل ہو تھانوں یہ اپیل کردا رہنا کتنا لطف آوے ماتم دا کہ زنجیروں میں کنڈ تے زخموں میں ماتم ہوندا پیا ہوے عین چوک دے وچ مظلوم دی طریقے تے نماز پڑھی دی ایڈیاں اوکھیاں نمازاں پڑھیاں علی دیاں دھیاں بہت اوکھی اور قبلہ کوئی بہت بڑا دلیر بندہ ہو سی جڑا سہ ونجے یا برداشت کر ونجے میں اسے ہکے فکرے دتے پڑھ کے کنٹر رہندا رہا ہوں میری پاک مخدومہ شام غریبہ این ہاتھ دعا دے بلند کر کے عرض کر دیئے رب تعلم منی میرا مالک تیرے کلکائی شاہ پوشیدہ دے میرا اللہ میں اجانی کی بچی آموں جداں دی میں اماں دے نال رلے نماز پڑھ دیا ہاں اے میرا مالک تو گواہ رہے اج زندگی دی پہلا موقع ہے کہ میں سروں ننگیاں نماز شام غریبہ میری ذہن میں سر تے چاہدا ہے میں سروں ننگیاں نماز پڑھ او کچھ بے غیرتی چ کچھ غیرت چ کرے نا لڑائی تے مرداں نال ہوندی نہ سادہ دماغ خراب ہے نہ اسی پاگل ہاں شیعہ ایک غیور قوم ہے آپ تو ود کہیں ہوں امیر نہ سمجھیں دے آپ تو ود کہیں ہوں غیرت مند نہ سمجھیں دے سادہ دماغ خراب ہے لکھن پر خرچ کر کے کاروبار چھوڑ کے کوئی 50 ملین تو کوئی 20 ملین تو کوئی 70 ملین تو کوئی 80 ملین تو سفر کر کے گھروں خرچے کرائے بھر کے تے دلے آن کے بیٹھے دریاں لکھتے جڑے کونچاں تے باندھن پلنگاں تے باندھن تے بیٹھے دریاں تے تے نظریہ اے کہ مظلوم نوں رونا دماغ خراب اے اس مخدوماں دی دعا اے جڑی سویرے یاراں نوں بھرا اے بھرا دی لاش تے کھلو کے فرمایا اس میں تے چپ کر کے ویندی پئی ہاں میں تے رونا نہیں دے دے لیکن حسین اللہ قوم پیدا کرے سی جڑے جوان تیرے جواناں نوں روشن تیرے پرڑیاں نوں پرڑے روشن تیری عورتاں نوں عورتاں اے مخدومہ دی دعا اور پھر پاک رسول سے واتے فرمایا کہ جڑا میرے نواتے دے غم میں ایک آنسو آنکھی جو تر راوے لڑے ہی نہیں او گناہ میں دھوندہ جی میں بچہ تکتی دیکھ کے دے دیکھ دو چھو کچھ غیرت سے کر دے میں کل بھی عرض کیتا کہ میں قسم ادا دی نہیں تے نمستہ ہی زندگی کدی قسم چاہیے اس تو وڈی اور کے قسم ہوے کوئی منبر حسین تے سجے کھبے اللہ میں عقیدت صحیح ہوے تے تو وڈی قسم ہی کائی نہیں میں پورے یقین نہ لاکھ سکنا کہ لشکر یزید 3 لکھا تے باویں 6 لکھا ایک گل میں یقین نہ لاکھ سکنا انہیں یہودی کوئی نہ عیسائی کوئی نہ سکھ کوئی نہ کرار کوئی نہ
سردار صاحب سے کلمہ پڑھانا لے لا الہ الا اللہ محمد رسول اللہ نائن پڑھ دے تو صرف علی و ولی اللہ نائن پڑھ دے محمد رسول اللہ تے پڑھ دے چلو وہ محمد رسول اللہ دی لج رکھ دے کہ تو دائیں تے پڑھ دے ہی آئیں تے مرنا نال جنگا ہونی ہیں یہ ذاکری نہیں ایک مپار دی گل پہ کرے انصاف دی بات پہ کرنا اکا پھر وین چ ذاکری کرے نا کچھ انصاف تے کر دے اس کلمے دی لج رکھے نماز آئیں قرآن دے کاری آئیں بلکہ ملعون گھوڑے بھجا کے یہ حرام زاد ہمیں ایک اور کتاب وچ پہ یہ گڈی دے ذبح عظیم میرا مسئلہ راہ پڑھنا اچھی آواز نال اعلان کر کے ادا جلدی مارو جمعہ لیٹ پہ آتا ہے جمعے نو دیر نہ ہوئے جلدی مارو زہرا دے پتر نو بلاو نے سے میں روان واسطے نہ کدی کوئی من گھڑت لفظ آکھے نہ میں کبھی ترلے کیتے نہ میں قسم قرآن دیا دیا پڑھنا وہ کچھ جڑا کچھ کتاب ہی بینا رومن علی عبادت ہر بندے اپنے گناہ دھومن واسطے کچھ لج چا رکھ دے اسے کلمے دی تے آتے چا بھئی جنگ تہائی مردان آ او تو مک گئے ہن بچتا گئیاں بیبیاں تے بیبیاں نال تے لڑائی کرنی بے غیرتی ہے آدھے چائنان عزت نال مدینے پہنچ گئے کیونکہ عام بیبیاں دنائیں آخر رسول دیاں دیاں اے نو چلو مدینہ تو چوکھا تورا نجف اشرف تا میری سہن دی پیکی نگری دی او دا صرف 40 میل ہے او دے چا پہنچیں گے لیکن نہ نجف نہ مدینہ جلی ہوئی دیگر نو میٹنگ بیٹھے کریں دن جرنیل 26 جرنیل ویرے قیادت عمر ابن سعد بکر بن غنم دے خیمے دے باہر اے او پہ غیرت جس غابی عباس تک کھپا بازو کرا او میرے نوجوان پتروں اے باتاں تو اندر تھے نا تھا کہ تاریخ دا کچھ پتہ لگے جس سجا بازو کلم کیتا ہے اس پہ غیرت دنائیں تو فیل بن حکم یا حکیم جس کھپا بازو کیتا ہے او اس لائن دنائیں میں بکر بن غنم تے کیتا دوہاں چھپ کے وارے سامنے نہیں آئے اٹھا کے گھوڑیاں دیاں اٹھا ہے جب غیرت وار کیتا ہے یہ دیکھیں میں دے باہر میٹنگ پہ یوں دی اس دی بیوی اندر میٹنگ سننی بیٹھی ہے رتو کی میں تھی فرمائے سمیں لگی حالانکہ کوئی گھر شید ایسا ہوئے جس گھر ایسا کیسٹا نہ ہوئے مظلوم لیکن موجزہ مظلوم دا چونکہ فرمان میرے آقا دا میں عبرت دا کٹھا دنیا کی طریقہ پرانی ہوئے سن میرا ذکر پرانا نہیں ہے یہ میٹنگ کر کے اٹھیں اس مستور دے دل وچ محبت پیدا ہو گئی مظلوماں آقا مازن درانی نے اس مستور دا نام آئل لکھا یہ دفاع ہو گئے یہ پریشان حال خیمے دے 2-3 منٹ دی تمہید ہے اس تو بعد ترے ہوئے ہیں یہ پریشان حال خیمے ٹردی ودی ہے ان کفے افسوس مردی ودی ہے یہ لفظ ودیا دیئے او کائنات دا مالک اللہ تو کیڑا صابر ہے تو کیڑا حوصلے والا مالک میرا اللہ یہ کمینے اجا ظلم تو نہیں رہے کیڑا وڈا ظلم اے ہن غور کروں ہن تے نہ تھے کہ پتھر وسا یا نہ تھے کوئی بجلیاں سٹ اے جل ونجن بمائے میرے شوہر وقت تھوڑی جی دیر تو بعد آتی ہے کچھ نہ دی مدد میں کروں پر میں اکلی تو کچھ نہ کر سکوں میں تو ہوں ہم عورت بس دین چاہ گئی یہ ساری لین خیمے دی جرنیلہ دی انہاں دیاں بیویاں نال ہیں انہاں جو 3-4 نال ملا لینی ہیں بہنا بہنا ہونی ہیں عورتیں مچی مچی دیاں بہنا ہونی ہیں چار ہو گئیوں سے تا
ہور کچھ نہیں تھا انہاں اجڑیاں دا پردہ دا بچہ نہیں ہوں میں تواڈی سمجھ اور محبت و سلام بہت آسان انداز نال سماعت فرما رہے ہو مولا کائنات تواڈے لمحات قبول فرما رہے ہو بس یہ سوچ کے چنگی ڈوٹی بکے الماری سے مکنا بن کے اپنے خیمے دا لڑ ہٹایا سی اگو سامنے خیمے آئے زہرا جائیں پہلے وہ دی رہی ہے خیمے دے رہے بعد اتا من کر کے آدھی ہے دعاں جہانہ دا مالک اللہ جتنے مظلوم پیارے ہیں نا تو میری کوئی مدد کریں میں نہ دی مدد کریں نہیں اے آگ کے باہر پیر رکھے انہ دے نال گاٹواں خیمہ حسین بن نمیر یعنی تناواں دے کلے اکٹھے آئے باروں کھلو کے صدی اس حسین دی بیوی نو حسین بن نمیر نو دوی دنیا تے شاید نہ جان دی حسین تے شیعہ قوم دے تے بچے جان دے اے او بے غیرت جس حسین دے سونے پتر نوزین کلا اور قبلہ کو یہ ڈا پیارا تو ملنگ بابا حسین دا اکبر نال کہیں شہید دے قاتل میرے آقا بدعا نہیں کی میری پوری تحقیق کے 35 مقتل دیا کتابہ پڑھی کھلا کسے شہید دے قاتل نو صابرہ دے سلطان بدعا نہیں کی لیکن جیسے لے پتر دا سینہ ڈٹھا ہاتھ چاہیا توڑے صابرہ دا سلطان آ یہ کمدہ کمدہ ہاتھ کی تس عمر ابن سعد دے قیمے دے یہ فرمائے دینی جب نساد اجکتا اللہ و نسل کا من قتل نسلی او ساد یا پتر اللہ تیری نسل ختم کرے و میرا کیڑا سونا پتر مارے و بے غیرتا میرا نانے واسطے روح منگی آتا میں اکبر نمی جا میرا بارم آقا اپنے محبان دا گواہ ہوئے میرا حاضر ناظر امام جلی اس ٹائم نے تیرے دادے دے غم میں چلے ہو رہے ہیں اس مبارو کھلو کے صدیس حسین دی بیوی نو میری بہنے گلت ہون اٹھی آئیے مت حبیت حرمل دی بیوی نو اس دا نا لکھ رہا ہے نورا صرف ایک مزدور دا نا ہے نورا بہنے گلت ہون بھی آگئی تریہ خیمہ سالے بن واب شامی اس حرام زادے دے متعلق سرکار علامہ لکھ دینا 1000 بندے نال اے اکلا لڑتا اے نامی گرامی جنگاوار شام دا اے دے دو پھرام مارے گئے جنگ اچھ اے دو شہزادہ اے قاسم پائے رہا ہے بھوڑا دا اے پھرامہ دی موت تے نکلے آئے اندروں یہ ہاتھ چوبی پھرے ہوئے شیرہ فیل مستنہ جھگوں بہندہ تے کئی بکواس کردہ تے آئیتے ہان آل گرد لائے ہویا تے گھوڑے نو جمپ دے بہندہ نکلے آئے ادو ٹبے نکتے کھلوتے ہیں جناب عباس جناب عباس کٹھا ہے سنوان دیا سالے ہوں لیکن وہاں دے ذہن اس گئی ہے وہ یہ کدھائیں ہور دے ویندہ پہ ہو سی بچے نال اس نہ لڑنا ایڈر نامی گرامی پہلوان ہے اس آپ نے جیے نال کسے لڑنا لیکن جیسے لے ملعون سامنے آگیا ہے نا شہزادے دے دے للکارے اس اور سن جناب عباس ٹبا چھوڑ دے دوڑ کے جناب غازی نے حسین دے پیروں سے ہاتھ یاد جوڑ کے ادا او مولا ہن میں بھیج میرے قاسم دا تے صالح دا جوڑ کوئی نہیں او گڑ کے کوہن نے میرا بچہ دا آموز ہے مظلوم فرمائیں جڑا مقام قاسم دا اے او تیرا نہیں یا تیرا اے او قاسم دا نہیں اینا چاہاں بی بی نو صدیس اس مک گئی تمہید اپنے خیمے دے کول کھلا رہے ہیں اس آئلہ نے بات ادو ادو رکھتا چنگی طرح پہ کوئی ملعون فیدتا نہیں پیا چونکہ اس سوڑی سارا چھپ کے کم کرنا ہون اس پنا نال دو گلہ کی دیا میری بہنا اور جنگ رٹھی نے اے آدین بڑی رٹھی بی بی بڑی جنگ ہوئی اے نہ بڑھے مارن جوان مارن تیرا تیرا سالانے شدہ دے مارن تنالے تسے مارن اور مردی بیوی دعا دوے کیا دی اللہ لعنت کرے میرے شوہر
اس بال نو ماریا جڑا ماں نو ماں ہی نہ کر جڑا بولی وی نہ بول سکدا اے جبال نو مارنا کئی مذہب وچ جائز نہیں بسم اللہ اس ایک ہور گل وی کیتی ہے میں اودی گل ضائع نہ کراں آدی جدلے خیمے جو تیر کمان لایا لے کے نکلن لگا میں پوچھیا وے وڈیا چنگا اورا وے وڈیا تیر اندازا اے تد تھی ونجے تیر جنگ اس کیڑے حیوان نو مارنا ہے میں کیویں آکھاں سمجھ نہیں آئی اے حیران ہو کے آدی کیوں بڑ جائی تیر وزنیا اے جھم کر کے آدی میں تھانوں کہہ دتا اے تا شکر کرو جو پیو پتر نو قابو کر گیا اگر قابو نہ کریں گا تو بال اڑائی ونجے آج دے تیر ونجے میرا بارواں آقا اپنے محباں دی گواہی دے میں سائی کڑھے داست ساری زندگی نہیں آ رہی پڑے آپ بھی سائی کڑھے آدھی جڑا کوئی ہونا ہو اے کئی خبر نے جنگ ہوئی کہیں دینا دے اے ترے یادیاں نے کوئی باغی آ او توبہ کرو باغی نا اپنے مردہ دے مگر بے ایمان نہ بنو قبر ہر کئی دی اپنی پھر بی بی کون آ اے ٹھم کر کے آدھی کلمہ کہندہ پڑھ دیا ہو آدھی ان پاک رسول در ہو کے آدھی رسول دی سب کی دھی دا پدرا میں ہون پتہ لگا ہے دا نا حسین دعا اے مرزا مظلوم دا ورنہ سب ستے تلے واقعہ پڑھی میں لگا ہے کیا بات اس قوم دی اور نہ لانت کریں نہ رسول دا نواز سمائے سن تا کوئی بکواس کریں دے رہن کوئی باغی تے پتر آدھی چھوڑو انہ گلانو جیڑا کچھ ہونا ہو ہونے کے نواز ظلم کروں میں تے کل اساں ہی مرنا ہے قیامت ہی آمنی ہے میں دتوان مشورہ پہ دینی ہے بیڑی چھٹ دی پہنے چڑ بنجاؤں اور مل دی بیوی دعا دوئے کیا دی بھر جائی کوئی ظلم رہ گیا ہے ٹٹیا بھر کے آدھی جیا ہن ظلم لٹو ان زہرا دیا دھیا اے کمینا میٹن کیتی ہے تے او بڑیاں پرد دا ہے پڑا مرے یا کوئی نہیں ہن ذرا اندازہ لایا دشمن دی بی بی دے کہ کتنی غربت اولاد علی دے اور میں دی بی بی علی پھر بھیا یا سن یہ کرنا ہے آدھی یا سن لڑنا نہیں صرف میرے نال لگی آؤ اسی آئیں جب نیلانیاں بیویاں دروازے تے کھلو رسا لٹن تلمیں آمنا وڈیاں نہیں آمنا جیڑا کمینا نیڑی آتھی نا پہلے تو نکل کے آنکھیں آٹھ وانج میں آسین دی بیوی تو آنکھیں میں بکر دی بیویاں تو آنکھیں میں حرمل دی بیویاں انہاں دے نادر رو پوسی او دفعہ ہوئے سندھ انہاں بیچاریاں دا پردہ بچوئے میری غیرت من کام چڑیا تچارن ترائے کھلو رہے ہیں راج بی بی ایسا ہون سوچیا ہے ساڑھے شوہر بڑے دالے میں جدہ انہوں نے پتہ لگنا ہے نا تھا وہ دے گئیا اور اسے انہوں مار چھوڑے تھا تو نراض نو میں ایسی تا نہ آ سکتی چھٹیا بھر کے آدھی ٹھیک کے بنیوں اللہ نے زوپیا وہ مری تا میں ہی بنینا اور مری بھی گئی انہوں صبح اس ملعون نے مار چھوڑے تھا مریض تو میں مجھنا پر میں اینج نکل آ گیا جی میں ہور گیا واہ شالہ دنیا دے گا میں نبے اور مرتا یودائیں جی سے نماز آئیاں نکل لیاں کھلیے وہ میری غیرت من کام تو اے بے غیرت آپ گھوڑے تھے تری سوائی پیدل کولان کیا دائے لٹو انہاں دا کوئی نہیں ریا او سر چادر جو ہاتھ بدا کیا دیئے وے بے حلاوہ میں ناندر ونندر سے لائینا دا توں کونے نا دیم دا دن آدھیے توڑے جرنائل دی بیوی کیڑا جرنائل بکر بن غنم آئے گلن روئے دین قوم شیعہ دوے پاسے مو کر کے آدھے بھر جائیے کو ہٹ وانسان تیرا حیاء ہے شیعہ لدہ حیاء دا نام ہے چادر اٹھا کیا دیئے لکھ رانا دے میرا حیاء کریں
فرجائی انہا لٹی ہونا تا ہے میں نہیں لٹی تا کوئی اور لٹ رہی سی میں میٹنگ دیتا ہے تا آیا کھلا کہ ہونو فی الحال اندر نہ وڑتے میں جدہ نہیں پڑھے آئے لفظ فی الحال استعمال کردان جو کہ انہا کمینہ حیاء کیتا کوئی نہ ہو ایک غیرت آتا ہے فی الحال اندر نہ وڑتے آپ لگی بھائیں اپنی ذمہ واری تھی جڑی کسی بی بی کو زیور ہیں اچھے کپڑے ہیں اچھے برتن ہیں اچھے بستر ہیں او سب ہیپ جب سے لیا دے تیسی لیوے نیا فی الحال اندر نہ ہیٹھا من کر کے ادیب ظالم آؤ میرا تعارف تک کوئی نہیں میں تجھے ای نہ جان دی انہیں جو حسین دی بہن کیڑی انہیں جو حسین دی بی بی کیڑی لیکن بہن دی یہاں انہوں پردہ بوم پیارا ہے صحیح کرنے لے ہوں دعا میں اس تو بعد ایک بہن ہو اندر دا خیروئی آدھی جڑا اندر دا من اندر ڈکٹرم دعا منگیاں مویا میں انیوں آیا مرونیا چمٹ مزدور جڑی گول دار چمٹ سالد غار کھلے ہوئیں کے لید چاہت بیٹھیں ملینی ایک بیٹھیں جڑی میدان درم کر کے آتی میں ماماری تھانی دا بیرا یا کیا ماما دیر پنیا پوینی انگے میرا منتا حالا مجھے دیکھ کر بیویاں دہل گئیں اے آئلہ پیادی ہے مجھے دیکھ کر بیویاں دہل گئیں دہل دجڑا مانا لالے در گئیاں گھبرا گئیاں پریشان میں ایک سرہ تو نعرہ بڑھنے میں انہوں نے در ہوں لیکن اس تانا بیوی نے جلدی ہاتھ چلے ان ہاتھ جوڑ کیا دی مائیاں درو نہیں درو نہیں ہاں میں دشمن دی بیوی لیکن میرا ایمان روشن ہو گیا میں نے صراط مستقیم لب گیا تے وقت بم تھوڑا ہے میں نے جلدی دتو تھوڑے جو سردار بیوی کیڑی ساری اشارہ کیتا ہے مخدوم ہے شام سرکار علامہ لکھتے رو سر بیوی سانی مند سر اللہ بیٹی ہے او میری غیرت مند کام نہ اچھا بولیے نہ ہاتھ پکڑیے بڑے اترام لائے یہ چھموں کر کے آدھیے دردہ تسیوں چہر آدھیے دیگر تائی میں ہاں ہوں کتنے تائی میرا علمالہ دھوڑے دریا میری درداری قائم رہی ہے جڑا گچھن گیا ہے میرے نام بھرا مری گا ہون میں غریبہ میرا کل نہیں دیا بی بی میں دشمن دی بی بی ہاں ایمان روشن ہو گیا ہم اوہ باروں آئے کھلیں لٹھیں سوہر دنان کھت کے ڈک آئیاں تیسی میواری چاہیاں جو کو جو سی لائے حکم دیو بی بی آنوں جڑی کیسے ہونے میں نو دیویں تی میں انہاں کتیاں دا موہ بند کروں آدھیے قربان ونیا کیڑی عزتی مالے گا نہ اٹھئیے نہ بولیئے صرف آمد سے چاہ کے چنگڑ مطور دے پٹھا پیٹھے دے گئے ساری آجنان کا ایک کانی چلا آئے کانی چلے دلائے میرے والے سکے شمس العلماء شمس الواعظین خطیب آل محمد وکیل آل محمد جناب رحیم بخت چوٹی اے پرسن اے